ئورنى بولسا ئۈرۈمچى سايباغ رايونى كونا پويىز ستانسىيەسى، يەنى خوچۇن نەنجەنىڭ ئەتراپىغا جايلاشقان. شاڭچۈەنلەر ياخشى بولغان. مانا سىز كۆرۈۋاتقاندەك قورۇ مۇھىتلىرىمۇ ناھايىتى چىرايلىق. مانا كۆرۈپ تۇرۇۋېتىپسىز، چوڭلىرىمىزنىڭ، كىچىك بالىلىرىمىزنىڭ پائالىيىتىگە ناھايىتى ياخشى بولغان. ماشىنا توختىتىش مەيدانى يەر ئاستىغا جايلاشقان. كۋادراتى بولسا 73 كۋادراتتىن 99 كۋادراتقىچە. ئىككى ياتاقلىق، ئۈچ ياتاقلىق، ھەتتا ئىككى قەۋەتلىك، ھەتتا گۈللۈكى بار ئۆيلەرنى ئۆزىڭىز تاللىسىڭىز بولىدىغان ئۆيلەر. ئالدىن تاپشۇرۇش پۇلى بولسا 30 مىڭدىن باشلاپ 100 مىڭغىچە. ئۆزىڭىزنىڭ ئەمەلىي ئەھۋالىغا ئاساسەن ھەر خىل تاللىيالايسىز. ئەگەر مۇشۇنداق ئىككىنچى قول ئۆيلەرگە ئېھتىياجىڭىز بولسا، ھەر خىل قۇرۇلمىدىكىنى كۆرۈپ تاللىماقچى بولۇپ قالسىڭىز، ھەر ۋاقىت سىزگە ئۆينى كۆرسەتسەك بولىدۇ. كىنىشكا رەسمىيەتلىرى تولۇق، نوپۇس قوندۇرالايسىز. 商业贷款، 公积金贷款 قەرزلەرنى نورمال بېجىرگىلى بولىدىغان ئۆيلەر. ئۆزۈم ئىشەنگەن، ئۆزۈم خاتىرجەم بولغان ئۆيلەرنى سىزگە تەۋسىيە قىلىمەن. ئەگەر بۇ ئۆيلەرگە ئېھتىياجىڭىز بولسا، مەن بىلەن ئالاقىلەشسىڭىز بولىدۇ. باش بەتتە ئۈندىدار نومۇرۇم بار. تېلېفون نومۇرۇم 136 409 86 99.